بنا أوروباوين هكو هسرا بشحن شمونت بيتوسان شعاتن عمة مهرت حادي جوسيبي سابيتو استبعالي كتالي قاو مناقصة كومون رافائيل روباتينو استبعالي إيطاليا وناي مركب كامباني مشاركتي مزناي عفر سلطان بموخان أكبابي ودب عسب نشتو بوتاقي جزء حدوعل تفرارمي إذا خبانيا نمترب سويس زلو استراتيجيكاو بوتان نمحزا كم بقسي يتكملو نيرو جوسيبي نتب شمونت شحن ميتن ماريا تريزا دولار نشعونا إيطاليا باتريا مالتي جزي وزن برمرت كما بقس بمتقام سراويت إيطاليا عند الراجفة قصب قصنا مصوع أسفافها بزونا يبكان نتنا بحري كربت زنورو نكسنت بحر نجاسون كورو جمرة الزجنا بجنا رأس على الأبا نجانت علامة يقول فونيرو بدحر ترى جامي فتنن كيناتن جنا بشحن شمون تميد تسعة مهرت مجزأتي إيطاليا نبحر نجاسون تقاصره كلا حدش كارتان دوبن بمحن ساسكا إريترا إلهم جزءاتهم أوجو أبزي فاششتهم مجزاتها إريتراويان يترف عدوم كما حدو أبتع عدوم رستو من سلام الرهوال سينم أزيو زسكاكه همت سنقف إنو مجزاتن كا يوردوم نبره إذا خمزيلون كله إريتراويان أمم محدارن مريحنتن كموصي يترف جينا كان مجرفتن سقياتن زين ناقو فلهومت كلو عمد ربحري حدا من السي ترخبه إذا من السي بزلوه تمرتن بالحاتن كمون بتبعاتون تحتنون زفلت سنبرة مسكوت سب نبرة نسو أبجزي من محدار طليان كموانا صحافي من محدار أسمرة كوينو جينا أبعسر علمي كله خون زبقعيو زمن أسي ولا أبنا بروس تدلادل انتخونه أب إرتراوي نحوات زوار الزنبرة قفعتات جنا دك أسكاب زيهو قداي نيرو أبصرحون تقلالا دستا أين ورون إذا خمزيلو كله سلطان قديفو ناب حزب زوار كفيك كانو سولو زغل حدا أقاطامي تفتره حدا جيزي قال كابتي أب أسمرة تخفيتو زنمارة سينماتات نستقالوتي تالاويان مسارحتو كزانا قاعت رغبه أبت السينمات زنوبرو دما بيجي كانو سلم كلهم صعدو نوبرو كما يلوزي سلم نصعدو مسان خزانا قاع آتيو ندابورو خا كزاربون كباجون جمورو زمن أسي مجزا حقورو تحتسب كوينو بمرأيو تغلال لا تصورو زيك الكونت كونو نفاششتاو سرعات إيطاليا أنا مكلاس أب قربات زنبرة منسي نصبح زبال قداي سلا زي كونو وسانيو قرص بمقبار ناب قربت هاجر يمن تسدد زمن سي عمنا سدتي وتو كعلتات عبشن شعت ميدن إسرانا روعتنا هاجر يمن كتما إيدن نهوتو اندجنا صغيرة كال أقاطامي تفتره أبتو وقتي نقص هاي السلاسي بصراحة بيمن كتما إيدن منقصتاو مبصح النفس مخلو يرغبو نقص هاي السلاسي نابتو بيحكم تسدليلة انتقالو منقصتم بدست خمس قبلوه دحر متبع دحر حد عامت ناب أديس أبابا أتوه إثيوبيا
ኣብ ሽግር ዝኣተወትሉ ኸዓ ሽግራ ንምፍታሕ ተቃለሰ። እቲ ኩነታት ብዘመናዊ ትምህርቲ ዝበሰሉ ብኣተሓሳስቦኦም እውን ተራ ሰብ ዘይኮኑ ንህዝቢ ኢትዮጵያ ዘገልግሉ ግለሰባት ኣብ ዝድለየሉ ዝነበረ ግዜ ንወራሲ ዓራት ሃይለ ሥላሴ ብሉጽ ኣጋጣሚ ነበረ። ኢትዮጵያ ካብ ባዕዳዊ መግዛእቲ ነፃ ኮይና ንኽትጓዓዝ ብዲፕሎማስያዊ ተጋድሎ ዓብይ ኣስተዋጽኦ ዝገበረ ታሪኽ ብፍሉይ ዝዝክሮ እዚ ሰብ ኤርትራዊ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ ይበሃል። ሎሬንዞ ትእዛዝ ወይ መብራህቱ ትእዛዝ ብ30 ሰነ 1900 ዓመተ ምህረት ኣብ እዋን መግዛእቲ ኢጣልያ ካብ ሓንቲ ድኻ ስድራ ቤት ኣብ ኤርትራ ኣውራጃ ኣክሎግዛይ ከተማ ዓዲ ቀይሕ ተወለደ። እዚ ኣብ ስድርኡ መበል ሳልሳይ ውላድ ዝኾነ መባእታዊ ትምህርቱ ኣብ ኣስመራን ከረን ድሕሪ ምፍጻም ኣብ ከረን ብዝተገብረ ድሕሪ ናይ ብልጫ ምዕዳል ብበዓልቲ ቤት ፋሺስት ሞሶሊኒ ንዝያዳ ትምህርቲ ናብ ጣልያን ሒዛቱ ኸደት። ኣብኡ ድማ ተወሳኺ ትምህርቲ ድሕሪ ምውሳድ ስሙ ካብ መብራህቱ ትእዛዝ ናብ ሎሬንዞ ትእዛዝ ቀይሩ ኢጣልያዊ ዜጋ ኮይኑ ናብ ኤርትራ ድሕሪ ምምላስ ገና ዕድሜኡ 20 ኾሎ ብ1920 ኣብ ንእስነቱ ኣብ ናይ ኢጣልያ መግዛእታዊ ምምሕዳር ስርሑ ኢሉ ፈለመ። መጀመርታ ከም ሰራሕተኛ ኣብ ምምሕዳር ከተማ ኣስመራ ስዒቡ ድማ ኣብ ናይ ሲቪልን ፖለቲካዊ ጉዳያት ክፍሊ ተወዲቡ ክሰርሕ ጀመረ። ብሳላ ብልሒ ኣእምሮን ትግሃቱን ሎሬንዞ ዋና ጸሓፊ ኣመሓዳሪ ከተማ ኣስመራ ክኸውን በቕዐ። እዚ እውን እቲ ዝለዓለ ሓደ ኤርትራዊ ኣብ መግዛእታዊ ምምሕዳር ኢጣልያ ክበጽሖ ዝኽእል ዝነበረ መዓርግ ስራሕ ደረጃ ነበረ። ድሕሪ ብንጉስ ሃይለ ሥላሴ ዝተገበረሉ ምትብባዕን ጸውዒትን ካብ ሃገረ የመን ናብ ኢትዮጵያ ብመገዲ ጅቡቲ ኣተወ። ንጉስ ሃይለ ሥላሴ ድማ ንሎሬንዞን ካልኦትን ንወፃኢ ትምህርቲ ክመሃሩ ናይ መንግስቲ ማህደረ ትምህርቲ ኣትሒዙ ለኣኾም። በዚ ድማ ሎሬንዞ ናብ ፈረንሳ ኸደ። ኣብተን 78 ዓመታት ከዓ ኣብ ዩኒቨርሲቲ ሞንቶፖሌ ፍልስፍናን ሕግን ተማሃረ። ኣብ ርእሲ እዚ ትግርኛን ኣምሓርኛን ዓረብኛን ጣልያንኛን ይመልኮ ስለ ዝነበረ ዩኒቨርሲቲ ሞንቶፖሌ ከዓ ልሳን እንግሊዝን ፈረንሳን ክመልኽ ኣብቅዓቶ። ኣብ 1932 ትምህርቱ ድሕሪ ምዝዛም ናብ ኢትዮጵያ እንደገና ተመለሰ። ኣብ ዝተፈላለየ ዓውደ መንግስታዊ ስራሓት ድማ ከገልግል ጀመረ። ከም ኣብነታት ኣብ 1933 ከም ዋና ጸሓፊ ሚኒስተር ፍትሒ፣ ኣብ 1933 ክሳብ 34 ነቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ናይ እንግሊዝ ሶማልን ዝነበረ ዶብ ምድዋብ ከም ኣባል ሽማግለ ዶብ ናይ እንግሊዝን ኢትዮጵያን ኮይኑ ኣብ 1935 ክሳብ 41 ድማ ከም ኣባል መጽናዕቲ መጋሃጫ ኡጋዴን ኣባል መጽናዕቲ እቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ኢጣልያን ዘስዓበ ውግእ ናይ 1934 ግጭት ወልወል ተመዚዙ ክሰርሕ ጀመረ። ኣብ መንጎ 1935 ክሳብ 36 ድማ ፍሉይ ጸሓፍን ዓለማዊ ርክባትን ናይ ሃይለ ሥላሴ ኮይኑ ኣገልገለ። ኣብቲ ስዕረት ኢትዮጵያ ብኢጣልያውያን ዘስዓበ ናይ ማይጨው ኩናት ናይ 1936 እውን በኣካል ብዓይኑ ውዒሉ መስኪሩ ነይሩ እዩ። ሎሬንዞ ንሃይለ ሥላሴ ቤተ መንግስቲ ናብ ጎሬ ዝተባሃለ ኣብ ምዕራብ ኢትዮጵያ ዝርከብ ርሑቕን ብቐሊሉ ዘይብጽሕን ክግዕዝን ካብኡ ድማ ጸረ መጥቃዕቲ ክካየድን ንድፊ ሓንፂፁ ኣቕሪቡ ነይሩ እዩ። እንተኾነ ክትዓድ ምስ ተኻየደሉ ነቲ ሓያል መካናይዝድ ሰራዊት ኢጣልያ ብቐሊሉ ተቃዊም ከመመካት ከም ዘይከኣል ክቡር ንዋታዊ ወጻኢታት ዝሓትት ምዃኑ ብ21 ድምፂ ኣንጻር 3 ተሰዓረ። ሃይለ ሥላሴ ናብ ሊግ ኦፍ ኔሽንስ ናይ ቀደም ውድብ ሕቡራት ሃገራት ማለት እዩ ኔሽንስ ከይዱ ክጠርዕ ከም ዝኽእል ከዓ ተመደበ። ብጉንበት 1936 ሎሬንዞ ንንጉስ ሃይለ ሥላሴ ሒዝዎ ካብ ኢትዮጵያ ወፂኡ ተሰደደ። ንሃይለ ሥላሴ ድማ ኣብቲ ናይ ኤውሮጳ ጉዕዞ ስደቱ ኣሰነዮ። ናይ ፋሽስቲ መግዛእቲ ኢጣልያን ንመነባብሮን ህይወትን ሎሬንዞ ብብዙሕ መልክዕ ይፈቲንዎ። ቅድሚ ወራር ኢጣልያ ንኢትዮጵያ ሎሬንዞ
مسأتا ناي مجمريا غولان سيتي ناي بارلاما إثيوبياويت قطاميتن صحافيتن ويزرو سندو غبرو تمرعيو ينبر نبره دحر ورار إيطاليان إثيوبيا جن لورينزو نوراري فاشيست إيطاليا بدبلوماسي كنوقو على نازبل مرقصي نبرو ويزرو سندو جنا أبزي إثيوبيا كويننا كنواقو على نابزبل مرجع مفل اللايم قديتا خونه بز مخنيات ناي فاشيش ورار ناي حادار مفراس تنكي مخانو تاريخي يحبر فاشيستاوي مجزات إيطاليان أب كينات تعاويتو أم ميازيا شوعته بشحن شعته من 36 نختما أديس أبابا مستقاصره نقص هايل سلاسي بخوينات زيكونا بخال دبلوماسياوي قداي مفتح غدا اللي قديتا خونو إتا بغطاوان هابتنا بدحريت زلا مستا بعالم درجة وورتحدراوي حيلن قطبان حيال زنبرت إيطاليا بدبلوماسياوي أقباب نمكتع جزء فلمت نزخون نمقبار كا نناي عالم بوليتيكا قطبا وتحدراو سنفلتت نحقق إلى الزلوو نعالم كأمن كمون ناي عالم ناي دبلوماسي مرادو زخونو قانقاتات إنجليز فرانس إيطاليا بزقبات زملخ بوقع دبلومات يدليا نبره إثيوبيا كم زبالة دبلومات نمدلاي نابزي نابتي خيبلت دكتور لورينزو تزاس دبلومات كوينولا نوراري فاشيستي مجزاتو إيطاليان كا بدبلوماسي أقدم عالم فيت بفيت بمقدام لإثيوبيا نايزل عالم زي رسع تاريخن وعلتن وعلولا دكتور لورينزو تزاس دبلوماسياوي قالس زفلمو هايل سلاسي عم مدر أوروبا أقرام أبزرقو صليو نا إثيوبيا نصنت نمملاس وسلماون دبلوماسياوين قالسي مغتاليو إلام زعمنو زنورو نقص هايل سلاسي إذا مرقص دما كابقل حرمنياتاتهم سبا سلطاناتهم تقالستهم تقاومو قتيمو نبره أوش تاقرقا أبقل كفال كاب تقالست حربنياتاتهم جينا أوج مسفاشيس مجزاتاو طاليان نبرو إذا خا نتحيزهم ما زقعزو النبر علامة انقفات كيكونهم سقات حالرهم سلازل لما بمجدي لورينزو تزاز جيرو كأمنهم زلوه لورينزوون أي حفرومن استلأخو ملغتي أو حتصير جزي كوارا أفتسمي بحرزي إثيوبيا نفاشيستاوي مجزاتي إيطاليا بدبلوماسياوي تقادلو نمكلاس جمرت إتي بحصياوي فتوراري معارك زنورو دكتور لورينزو مسلا لإلاونة إثيوبيا نمخبار أمنا شوع جزي ليج أوف نيشنز سبايل سواع زنبرو ودو حورات هاجرات بزي كازوون إتي تاريخاو مداره هايل سلاسي أبو دحورات هاجرات وي ليج أوف نيشنز تبايلو زنقرلو بلورينزو تزاس تصحيفون تدالين كم زنبره يحبر بزما قدخا فاشيشتاو مجزات زوردو زنبره قفعتات نملأ عالم دحر مقلاص دبلوماسياو تصعنون مفتار عبته قادلون استواصون أكايده إثيوبيا تدقاقامي دبلوماسياو تصعنو كفتر ولا أكوان تسرحه اتزدله وصيت جنا أي ترغبن نقول سايل سلاسي اتنصانت إثيوبيا بدبلوماسياون سلاماون كيديو زراغز زبن مرغصيم كم زي واصن كم محبرسبون فتحي كم زي رغبون ابسردو غزي استراتيجيوم كغيرو قديتا هونه ناي دبيا وغ دما كم ناي موداتا مراص زي بول مفتحيلم دمدم اتصقم جن اتحربنيا وي دبيا توغا سراويتم فحفحيلو سلازنبره كمون كلهم حربنيات حلفتي سراويتم عمنا نحل حدومون زي مررداء نبرم فحفحيلو دما نسألك سعرو وطعام كبيد كون يودحر مبال قدما يا جنة أدالو نسخة نزوم فحفحيلهم زلو حيلتاتهم أب حادم حبارن مترنافن نبره نزن متكباركا نولاتا دكتور لورينزو تزاس بصورن بمستيرن ناوشت إثيوبيا لأخوه
نزو خونتات العلو حدا كريستوفر سايكس تبهالي إنجليزاوي أورد وينجيت أي أبستسمي مصحفو دكتور لورينزو تأزاز بحادة روبرتو مونيرز تبهالي حدا فرنساوي نايت ستا مكونن نايما أزن كومباس تمرتي كمزو وسادة يغلس إذا دما نابستفالا لي كبابتة إثيوبيا بزيز أقام كملو بوخن قصاص أخيلو أب إثيوبيا زنبورو صانيح دما سمو بمغيار حسب ولد ميكائيل حسب دما بوتون بسان تبهيلو صواع نبري إثيوبيا وزده سسولو زنبري أب عين صلاكي آتو نمكلغال مسلو زغير كداون تيلبس نبري مزنا إثيوبياويان حربنيات أب زرخوولو سنة أب سمعون زنبري جزي دما نا إثيوبياو تحضرو كدان بملباس يرخوبهم نبري أبوز حاجات أميتات دما نايمون غسي كداون تي بملباس كاب أفصلائي نبوز حق جزي زملو تقولو أجات أميتات نيرو دحر سلسة ورحين استوحوهم إيو بزقب بعد دحر ممتزم ناب إنجليز بممزع بمولو سب ناب حيل السلاسي أغربي بلاتا دكتور لورينزو تأزاز أبسب صابو فاشيش مولو إثيوبيا تغاطير ألوه ولا أنت بلي اتحاكجن بزحنا إثيوبيا ميريت كوكا صورو كمزي كالي فاشيشتاو مجزاتي إيطاليا كمزو بولو زي كونس حزب إثيوبياون بفصوم تقبالنت كمزي بولو كمون حزبن الناصونة قبل سخونة عينة مسوقات المخفل ندحريت كمزي يبل نزر راقص فيرماتات كاب حربينيات زحازي سند نني عالم منجستات أغربين حبرت السب عالم دما نا إثيوبيا حق غنزبن نفاشيشتاو مجزاتي إيطاليا كوغزن صويت أغربين نزم مغتال دما بزحات هاجرات أمنا إثيوبيا زنبرا مرقز كغيران نفاشيشتاو مجزاتي إيطاليا أب إثيوبيا أفلوت وكام مهاب تقوتوا قابزن هاجرات نمتقاس أمريكا سوفيت حبرت شويدن مكسيكو يركبن نزي دبلوماسياوي تقاللو استفالالي حالتات كحبرو مجمارو كمون محبرسب نبروباغاندا فاشيشتاو مجزاتي إيطاليا أب إثيوبيا زخوننولو أب زنبر أوانن نا إثيوبيا نصنت نمرقات تسفا زهبو كان تخونه نزي تسفا زسلمت شنش عتميتنا 40 جن كالا حدش معبالة تفترة إذا دحر فاشيشتاو مجزاتي إيطاليان أب إثيوبيا نزي مسرد منجستي كلتا تقارن حسابات كنصورو جمورو ننوغوس هايل السلاسي ومنا زقونو 900 زقونو حربينيا تقالستي أب غوندر دحر مئكاب أبيت زمسرت منجستي نجوس هايل السلاسي سلطان كمزه اللوام كابز استفلي كال حزباو منجستي قوم زبل مرقزي حازو زمن قصقاص نجوس هايل السلاسي نهاجرات عالمن بعبي دمع بفولي عباي بريطانيا دقاف زسئل بزي كازون نتصبو زغي زنبرنا إثيوبيا نصنت فتنة غوزو مخالف نيو سلازي دما نزي خلطة تصارار حساب ناب حاد ممزاق جزي زهيب شقر كونه نزو قداي مفتح مدلايكا لدكتور لورينزو تأزاز حادر عند حرمبار دكتور لورينزو تأزاز نخالاي جزيو بمستير ناب إثيوبيا وعزفت سمين ناب إثيوبيا بزبصحو لجزي كاب صرف فاشيست زقونو 10 تواقعتي حربنيات فيرماتات بمئكاب ناب هاجر إنجليز اندقنا تملسي ننقص هايلا سلاسي دما نقص النتو أو حيزو نعباي بريطانيا دقافون داقما اندقنا نمركاب أخالو ناي فاشيست مرحي بنيتو موسوليني أبقال كوينات عالم أبلالي إنجليزن فرنسان كوينات تحرم واجو تختيلو سراويت إثيوبيا بسراويت إنجليز انداتا دقفة أبشانتي عتميتنا 40 حدن نتي بحمش عامتات بفاشيست وريرو زنبري لإلاوي مريت إثيوبيا كم مجزاتي نصا جيرومو بلاتا دكتور لورينزو عامتات زدخو مولو زوداو منجست هايل سلاسي دما اندقنا أبسرح أب أديس أبابا تملسي دحري نصنت إثيوبيا كفاشيستاو مجزاتي إيطاليا دكتور لورينزو تأزاز أب استفلاليو منجستاو صفحتات أوشتن أب وصان هاجر كوينو كجلجل جمره كم أبنتات متقاس دما أب شنشعة 241 حدن ناي وصائي كوديات مينستر كوينو أب مونغو شنشعة 241 حدن
ክሳብ 1943 ከም ሚኒስተር ናይ ፖስታን ቴሌፎንን ቴሌግራምን ኣብ 1943 ከም ኣቦ ወንበር ኣባላት ባይቶ ኢትዮጵያ ኣብ መንጎ 1943 ክሳብ 1944 ከም ቆንስላዊ ሚኒስተር ኢትዮጵያ ኣብ ሞስኮ ሩስያ ኣብ መንጎ 1944 ክሳብ 1946 ከም ወኪል ኣብ ናይ ፓሪስ ፍራንሳ ጉባኤ ሰላም ኮይኑ ኣብ 1946 ኮይኑ ተሰየመ። ድሕሪ ሓደ ወርሒ ናይ ፓሪስ ጉባኤኡ ጸኒሒት ድማ ኣብ ስቶክሆልም ስዊድን ኣብ ሕክምናዊ ክንክን እንዳሃለወ ካብዛ ዓለም ብሞት ተፈልየ። ዝኸበርኩም ተኸታተልቲ እምበኣርከስ ታሪክ ህይወት ኤርትራዊ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ ብሕፅር ዝበለ ነዚ ይመስል። ኣብ ታሪክ ብዝፈልጥዎ መቃልስቱ ኣዕሩኽቱ ኣዝማዱ ኸ ብዛዕባ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ እንታይ ይብሉ ንከታተል። ቀዳማይ ዝርርብ ምስ ሓደ ካብ ፈለጥን ቀረብትን ብጻይ ናይ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ ዝነበረ ኤርትራዊ ኣምባሳደር ኤፍሬም ተወልደ መድህን እዩ። ኣምባሳደር ኤፍሬም ተወልደ መድህን ኣብ ዝርርቡ ከምዚ ይብል። ዶክተር ሎሬንዞ ሙሉእ ዕድሜኡ ዓርከይ ነይሩ። ካብ ኤርትራ ካብ ዝወፀናሉ እዋን ጀሚርና መኻፍልቲ ጽቡቕን ሕማቕን ኢና ነርና። ኣብ ኤርትራ ንምንባር ዕድል ስለ ዘይነበረና ብ1925 ናብ ዓደም ሃደምና። ቅድሚኡ ግና ሓደ ዓመት ኣቢሉ ዶክተር ሎሬንዞ ምስ ሃይለ ስላሴ ኣብ ዓደን ብምርኻቡን ሃይለ ስላሴ እውን ናብ ኣዲስ ኣበባ ንኽመጽእ ከም ዝዓደውን ይዝክር። ኣነ ብጃልባ ገይረ ኣብ ጅቡቲ ሓሊፈ ተጸበኽዎ። ኣብ ጅቡቲ ብንብዓት ሓናኒቕና ብኸና ብባቡር ጌርና ድማ ናብ ኣዲስ ኣበባ ተጓዓዝና። ሃይለ ስላሴ እንታይ ክንገብር ከም ንደሊ ተወከሰና። ክልቴና ኣብ ወጻኢ ኬድና ክንመሃር ከም ንደሊ ገለጽናሉ። ከምኡውን ገበረልና። ኣነ ናብ በይሩት ዶክተር ሎሬንዞ ከዓ ናብ ፈረንሳ ኸድና። እቲ ኣብ እዋን ኩናት ኣብ ኢትዮጵያ ዝፈጸምናዮ ስራሓት ታሪኽ ይፍረዶ። ኣብ ኤውሮጳ ህዮ ዲፕሎማሲ ኣካይድና ኢና። እጃም ናይ ሎሬንዞ ግና ዕጹብ መስተንክር እዩ ነይሩ። ዋላ እውን ኣብ ዞባታት ኩናት ሰሊኹ እናኣተወ ናይ ምስጢር ተልእኾታት ፈጺሙ እዩ። ውፉይ ሃገራዊ ምንባሩ ክገልጸልካ እፈቱ። ኣብ ሙሉእ ወለዶ ምሁራት ኢትዮጵያውያን ዝተደምሰስሉ ሓደ ኮይኑ ዝርእይን ዝሰምዕን ሰብ እዩ ነይሩ። ምስ እንግሊዛውያን ዝዘራረብ ሰብ ሓደ ንሱ ጥራሕ እዩ ነይሩ ይብል ኣምባሳደር ኤፍሬም ተወልደ መድህን ብጻይ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ። እዚ ኸልኣይ ዝርርብ ድማ ምስ ሓደ እንግሊዛዊ ጋዜጠኛ ጆን ስፐንሰር ዝተባህለ ንዶክተር ሎሬንዞ ብቐረባ ዝፈልጦን ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ምስኡ ዝሰርሐን ኣብ ውሽጢ ሃገር ኢትዮጵያን ኣብ ወጻኢ ሃገራትን ብቐረባ ዝፈልጦን ዝከታተሎን ጋዜጠኛ ዝተኻየደ እዩ። ንሱ ብዛዕባ ዶክተር ሎሬንዞ ከምዚ ይብል። ኣነ ንሎሬንዞ ፈለማ ኣብ 15 ጥሪ 1936 ኣብ ከተማ ደሴ ኣብ ናይ ግርማዊ ቀዳማዊ ሃይለ ስላሴ ቤተ መንግስቲ ይረኽበዮ። ኩሉ ሕጂ ኮይኑ ይዝከረኒ። እቲ ኮፍ ኢልናሉ ዝነበርና ክፍልታት እውን ብነፈርቲ ጣልያን ምእንቲ ከይድብደብ ጽልሚት እዩ ዝነበረ። ሎሬንዞ ፈለማ ክርእዮ ኣዝዩ ዕቁብ ሰብ ኮይኑ እዩ ተሰሚዕኒ። ምናልባሽ ንምሕሳብን ምስትንታንን ህድኣት ዘልዮ ዝነበረ ይመስል። ቁልጡፍ ኣእምሮን በሊሕ ልሳንን ከዓ ነበሩ። ርቀት ተመራመርነቱ እንቆት ፍልጠትን ከዓ ማራይ ዘስተምመኒ። ኣዝዩ ንኡድ ፍልጠትን ቋንቋ ፈረንሳን እንግሊዝን ከዓ ይመልኽ ነበረ። ኣብ ምድላዋት ጽሑፋት መግለጺታት ውግእ ከዓ ንገለ ኣዋርሕ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ሓቢርና ሰሪሕና። መሊስና እውን ብ1936 ብስራሕ ኣብ ከተማ ሎንዶን ተረኺብና። ኣዝዩ ኣጻፊፉ ዝዓዪ ንጹህ ሰራሕተኛ እዩ ነይሩ። ሓሳባት ብቓላት ኣብ ምግላጽ ዓብይ ተውህቦ ድማ ነበሮ። ሳልሳይ ዝርርብ ምስ ወይዘሪት ጓል ሎሬንዞ
ወይዘሪት ጓል ሎሬንዞ ኣብ ምስክርነት ቃላ ከም ዝትብል ሓደ መዓልቲ ሎሬንዞ ማሕደራት እናጠርነፈ ከሎ ሓደ ንወራር ኢትዮጵያ ዝምልከት ሰነድ ይረክብ። ኣብቲ ሰነድ ከዓ ብዛዕባ ምጥቃም ናይ መርዛም ጋዝ ኣጽዋር ዘመልክት ጽሑፍ ረኸበ። ብስምባድ ነቲ ማሕደር ኣብ መሬት የውድቖ እሞ ሓላፊኡ ስለምንታይ ከምዚ ዝበለ ሰነድ ኣውሪድካ ብማይ ተጠልቅዮ ተበሎ ሎሬንዞ ብግርህንኡ እቲ ሰነድ ብማይ ዘይኮነ ብንብዓቱ ከም ዘጠልቅዮ ይሕብሮ። እቲ ሓላፊ ስለምንታይ ክትበኪ ተበሎ ኢትዮጵያውያን ብመርዛም ኣጽዋር ክቕተሉ ምዃኖም አንቢበ ብምጉሃየ ከምኡ ገይረ ኢሉ መለሰሉ። ነዚ ተደነቐ ሓላፊ እሞ ኢትዮጵያውያን እንታይ ይብጽሑኻ በሎ። ድሕሪ ሳልስቲ ድማ ሎሬንዞ ምስ ተወልደ መድህን ተመኺሩ ተታሓሒዞም ቅድም ናብ ዓደን የመን ካብኡ ከዓ ናብ ኣዲስ ኣበባ ተሰዲዶም ምስ ሃይለ ስላሴ ተረኸቡ። ሎሬንዞ ካብ 1920 ክሳብ 1925 ምስ ሰበስልጣን ኢጣልያ ከም ዝሰርሐ ኣይከሓድን እዩ። ኣብ 1924 ንሃይለ ስላሴ ኣብ ዓደን ከም ዝረኸቦ እውን ርግጽ እዩ። ስደቱ ብምኽንያት ዝተጠቕሰት ምስጢራዊ ሰነድ ምዃኑ ግና የጠራጥር። ኣብ መዓልታዊ ህይወት ስርሑ ረግጽን ውርደትን ዓሌታዊ ስርዓት ኢጣልያ የሳቐዮ ምድባሩ ጉህዩን ተሰንቢሩን ናብ ኢትዮጵያ ምስዳዱ ግና ምኽንያታዊ እዩ። ኣብ አዲስ አበባ ናይ ሎንዶን ታይምስ ወኪል ዜና ዝነበረ ጆርጅ ስቲር ብኢጣልያውያን 1936 ካብ አዲስ አበባ ድሕሪ ምስጓጉ ከም ኣባል ሰልያ መንግስቲ እንግሊዝ ናብ ሓርበኛታት ኢትዮጵያ ተጸንቢሩ ዝሰርሕ ዝነበረ ብዛዕባ ሎሬንዞ ዝበሎ ዝያዳ ቅቡል ኮይኑ ይረኽቦ። እንግሊዛዊ ጋዜጠኛ ጆርጅ ስቲር ብዛዕባ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ ኣብ ጽሑፋቱ ከምዚ ይብል። ሎሬንዞ ገና ንኡስ ከሎ ዋና ጸሓፊ ኣመሓዳሪ ከተማ ኣስመራ ክኸውን ዝበቕዐ እዩ። ሓደ እዋን ኢጣልያዊ ዓርኩ ናብ ሲኔማ ምስ ዓደሞ እቶም ካልኦት ኣዕርኽቲ ዓዳሚ ስለምንታይ ደኣ ነዚ ጸሊም ኣብዚ ኣምጺእካዮ ኢሎም ክሸማጥጥዎ ምስ ሰምዐ ዓብ ጓሂ ተሰምዖ። ብድሕሪኡ ከዓ ዝነበረኦ ቁሩብ ገንዘብ ኣኻኺቡ ናብ ዓደን የመን ተሰዲዱ ይብል። እዚ ናይ ስቲር ጽሑፍ ዝያዳ እሙንን ቅቡልን ይመስል። ምናልባሽ እውን ጆርጅ ስቲር ካብ ሎሬንዞ ትኽ ብትኽ ዝረኸቡ ሓበሬታ ክኸውን ይኽእል እዩ። በዚ ከምዚ ኢጣልያውያን ኣንጻር ነብሶም ሓያል ጸላኢ ፈጢሮም ክበሃል ይከኣል። ብድሕሪኡ ኣቐዲሙ ከም ዝተባህለ ሎሬንዞ ኣብ ፈረንሳ ትምህርቱ ወዲኡ ናብ ኢትዮጵያ ብ1930 ምስ ተመልሰ ኣብ ዝተፈላለየ መንግስታዊ ዓውደ ስራሓት ኣገልጊሉ እዩ። እታ ሃይለ ስላሴ ኣብ ቅድሚ ሊግ ኦፍ ኔሽንስ አንቢቡ ንሕልና ህዝቢ ዓለም ዘነቓነቐላ ዘረባ ጽሒፉ ዝሃቦ ሎሬንዞ ትእዛዝ እዩ ነይሩ። እታ ጽሑፍ ከምዚኣ ትብል ነይራ። ኣብ ቅድሚኹም ቀይመ ኤውሮጳ ኣብ እግሪ ዓመፅ እንተደኣ ተንበርኪኻ ክወርዳ ብዛዕባ ዝኽእል ዓብዪ ውድቀት መጠንቀቕታ ንምሃብ እዩ። ተጋባእቲ እዚ ዋዕላ ዝኾነ 52 ሃገራት ከዓ ዝኣተውኦ መብፅዓ ሓሊወን ንሃገረይ ዝግባእ ሓገዝ ክህባ ይሓትት። ኣብዚ ዓለም ብጀካ መንግስቲ ኣምላኽ ሓንቲ ሃገር ልዕሊ ካልእ ሃገር ኮይና ክትረኣይ ኣይግባእን እዩ። ንፍርድኹም ኣምላኽን ታሪኽን ምስክር እዮም ትብል ነይራ። ጆርጅ ስቲር ንምንቅስቓሳት ሎሬንዞ ብደቂቕ ዝተዓዘቦ ይመስል። ከምዚ ኢሉ እውን ይገልጾ። ነቲ ደንዚዙ ዝነበረ ናይ ኢትዮጵያ ቮልካን ቃልሲ ኣበራቢርዎ እዩ። ኣብ ኩሉ ተዘዋዊሩ ኣብ ሰሜንን ደቡብን ኣብ ምብራቕን ኣብ ምዕራብን እናተዘዋወረ ብብልሓት ንዝነበረ ግርጭታት ተቓለስቲ እናፈትሐ ኣጆኹም ዓወት ቀሪባያ እናበለ እውን ኣበራቲዕዎም እዩ። ከም በዓል ሞያ ስነ ፍልጠት ሕግን ክኢላን ቋንቋታት ኤውሮጳን ሎሬንዞ ብብቕዓትን ንጉዳይ ኢትዮጵያ ኣብ ጀነቫ ኣቕሪቡላን ክብርን ምድንጋጽን ከም ትርከብን ገይሩላን ጽዒሩላን እዩ ኢሉ ምስክርነቱ ይህብ። ጅግና ዶክተር ሎሬንዞ ትእዛዝ ኣብ 1946 ኣብ ሸወደን ኣብ ትሕቲ ሕክምናዊ ክንክን እንዳሃለወ ካብዛ ዓለም ብሞት ተፈልየ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብ5 ሐምለ 1947 ኣብታ ተወሊዶም ዝዓበዩላ
ከተማ ዓዲ ቀይሕ ኣከሎ ግዛይ ካልኣይ ቀብሪ ተገብረሎም ኣብቲ ካልኣይ ቀብሮም ተረኺቦም ማሰኛ ኣቶ ተመልሶ ቀለታ ከም ዝኽብሉ ወየ በልሎም ወየ መዓስ ሞይቶም ዶክተር ሎሬንዞ ሎምስ ንኤርትራ እዩ ዝልቀሶ አንቀጽ በሪ ዓረብ ማሮሶ አንቀጽ ባጽዒኻ ወደብ መርሶ ኣታ ወዲ ተኣዛዝ መዓር ዕሶ ንስኻ ትበልጽ ካብ ተኳሶ ኤርትራ ዓድኻ እንተ ትምለሶ ከታርን ወራርን መዓስ መካወሶ ሃገር ምድሓነ ካብ ሓልካሶ ሓደራ ምጸና ንዓ ተመለሶ ምኽርኻ ሃበና ልብና ኣረስርሶ ብኣየር ብሰማይ ንስኻ ትጥሕሶ ዝተፋሓሰ ገመድ ትብጥሶ ዝኣተወ ምስማር ብርሳስ ትነቕሶ ዝነኾለ ጉድጓድ ብኸርታስ ተዓብሶ ፍካሬ ኢየሱስ ዝደረሶ ሕማቕ ውዕል ትድምስሶ ሃገርና ኣትይዋ መፋልሶ መሲልና ነይሩ ትምለሶ መቐነቱ ወርቂ ሓሪር ፍሕሶ ሃገረይ ኤርትራ እዝጊ ዝተባእሶ ሓየት ከደ ገጹ ከይመለሶ ወዲ ተኣዛዛታ ሎሬንዞ ቶርዓ ምናፍሬ ኣበይ ከትፈልጦም ግልባቦም ከይቅላዕ ዝበኽዩ አንቀጥቂጦም ኣራዊት ገዳም ከይውሕጦም ደቂ ኣከለን ጉዛይን እንታይ ከትፈልጦም ዓጽሞም ከይንካእ ዝበኽዩ ኣቕበጥቢጦም ሰራየን ሓማሴን ናበይ ከትፈልጦም ዝበኽልካ ዒንጦም ማፍጢጦም ባጽዕ ሰምሃር ኣበይ ከትፈልጦም ዝበኽልካ ገንበሮም መሊጦም ሓያል ወደረኛ ከይዓብጦም ሓባብ መታሕት እንታይ ከትፈልጦም ዝበኽልካ ሴፎም አንበጥቢጦም ከንትብነት ጎንደር ከየምልጦም ኣሜሪካ እንግሊዝ ሞትካዶ ፈሊጦም ዘኽበሩኻ ፌርሞኦም ውቂጦም ሩስያ ፈረንሳ ሞትካዶ ፈሊጦም ዘኽበሩኻ ማሕተሞም ጽቂጦም ኢትዮጵያ ኩሎም ዶ ፈሊጦም ክበኺልካ ድምጻቶም ለዊጦም ብትሬንታቹን ኮየ ጨንቂ ምስኮነ ገልጠምጠም ንጃንሆይ ምድሪ ምስ ወሓጦም ምስ ሓርቦቶም ከዱ ደኣ ግንባሮም ገልቢጦም ባሕታዊ መሲሎም በላዕ ጠጠም ኣብ ሎንዶን መንበሮም ለቕዊጦም ኣብ ማእከል ነገስታት ተቐሚጦም ሓደ መዝገብ ጽሒፎም ሓንጢጦም ንሎሬንዞ ለኣኹ ብልሓቱ ፈሊጦም ንፋሽስቲ በሎ በል ተፋጠም ሳላ እንግሊዝ ዓወት ተሻይጦም ወራሪኦም ከም ተመን ቀጥቂጦም ናብ ዝፋኖም ተመለሱ ኣራጢጦም ሓፂን ዶ ክብለካ ዘይቁርጠም እምኒ ጎቦ ብላዕሊ ትስቆጦም ገበር ሩባሃ ሂልካ ትውሕጦም ሎሚ ዝበልናካ ትሓልፍ ጭልቁጦም ናይ ዓድና ሓዳር ከተፍልጦም ጃንሆይ በኽዩ ብልቢ ብውሽጦም ኣርሓ ኣንበሳ ምስ በልካዮም ዓጠም ምዉት ከተስኡ እንተ ዝሰልጦም ሸሓት ምወፈዩልካ ኣላዊጦም ከምዚ ኢሎም ኣቶ ተመልሶ ቀለታ ኣብ ካልኣይ ቀብሪ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ ኣብ ዓዲ ቀይሕ ዝተካየደ ወየ ኢሎም ሎም ይበሃል ማለት እዩ ንሕና ከም ሕብረተሰብ ወይ ከም ሃገር ካብ ወለዶ ናብ ወለዶ ዘይተሰጋገረ ብዙሕ ታሪኻት ኣብ ምምሕልላፍ ወዲቕና ኢና እቲ ምኽንያት ብዙሕ ክኸውን ይኽእል እዩ እዚ ታሪክ ንባዕሉ ካብ ዝተፈላለዩ ጽሑፋት ፈለጢ ዶክተር ሎሬንዞ ትእዛዝ ኣፋዊ ታሪክ ካልእ ናይ ኢትዮጵያ ስነ ጽሑፋትን ተወኪሰ ኣዳልዩ ስለዚ ዝኾነ ርእይቶ ሓሳባት ገለ ተሃልዩ ኣብዚ መዋሃቢ ርእይቶ ክጽሕፉለይ ይምዕደኩም እዚ ቪድዮ ኩሉ ንኽሪኦ ንኽሰምዖ እዚ ታሪክ ኩሉ ክፈልጦ ስለ ዘለዎ ናብ ኩሉ ሸር ንኽትብልዎ ድማ ይላብወኩም ስለ ጸኒልኩም ሰማዕኩምኒ የቐኒየለይ ኣብ ካልእ ስራሓት ይራኸበና I decided to come myself to defend the cause of my people before the Council of the League of Nations. I hope, however, that the Council will be good enough to excuse me from reading the whole of my declaration and will allow Ato Tazaz, permanent delegate to the League of Nations, to read it in my place.